سنڌ آهيون. اسان جو ئي گهر آ، اسين سنڌ آهيون، اسان جو ئي گهر آ. صدقي سنڌ سهڻي، صدقي سنڌ سهڻي، مٿان جان سر آ، مٿان جان سر آ. نڪا جھل نه پل، نڪو راور ڏيهه ۾، آڻيو وجھن آهورين، روڙيو رتا گل، هڪ مارو پاڻ امل، ٻيون مليرون مرڪڻيون. دوستو هيء ٿو ملير، جنهن کي اسان اجرڪ به چئون. هيء موهن جي دڙو جي اهڃاڻ آهي. موهن جي دڙي جي ماڻهوء جي ڪلهن تي به اجرڪ جو ڇاپو آهي ۽ فخريه انداز سان چوان ٿو ته منهنجي ڪلهن تي اجرڪ پاتل آهي. اها اجرڪ جنهن کي لطيف سرڪار ملير چوي ٿو، هڪ مارو پاڻ امل ٻيون مليرون مرڪڻيون. دوستو اسان سنڌين جي جڏهن مڱڻي ٿيندي اهي ان وقت ڇوڪريء وارا ڇوڪري ڏانهن هڪ اجرڪ موڪليندا آهن جنهن کي ملير چوندا آهن ۽ ڇوڪري وارا ڇوڪريء ڏانهن جيڪا پوتي موڪليندا آهن ان کي به ملير چوندا آهن. هيء جيڪا منهنجي ڪلهن تي اجرڪ آهي، اها ملير اجرڪ آهي. ان جي نشاني اها آهي ته هن تي خاص ڀرت ڀريل آهي هن اجرڪ تي ۽ خاص ڪري هيء جيڪا ڀرتيل اجرڪ جنهن جي ڪلهن تي پاتل هوندي آهي، اها ان جي نشاني آهي ته ان جي شادي ٿيل آهي يا ان جي مڱڻي ٿيل آهي. ان ملير هن اجرڪ جا توهان کي سڀ مرحلا ڏيکارينداسين. اچو ته ڏسون اجرڪ ڪيئن ٿي ٺهي. دوستو هي پهريون مرحلو آهي. ڪوري ڪپڙي کي سفيد ڪپڙي کي آڻي ڌوئي پوء هي سڪائيندا آهن. هي پهريون مرحلو آهي اجرڪ جو پهريون شروعاتي جيڪو مرحلو آهي ۽ هن مرحلي جو مقصد اهو آهي ته هن مان هن ڪپڙي مان ڪلف وغيره نڪري وڃي ۽ هي ڪپڙو نرم ٿي وڃي. اسان جو ئي گهر آ. ٻري جيڪو ٻاهر آ، اسان وٽ آيو. ٻري جيڪو ٻاهر آ، اسان وٽ آيو. اسان ته انهيء. اجرڪ جو پهريون جيڪو مرحلو کنڀ وارو آهي، اهو کنڀ تي چڙهندا آهن. لطيف چوي ٿو ته رچي جي ريٽو ٿيا، ڪين اٻاٽجن هوء. کنڀ نه کاري تنهن کي جي هالاري هوء. توڻي ڌوٻين ڌوء ته به لالائي نه لهي. لطيف چئي. هي کنڀ جو مرحلو آهي. هن کنڀ ۾ جي خاصيت اها آهي ته هن کي باهه هيٺان ڏئي ڪري هن چروء تي چاڙهي ائين ڪاٺيون ڏئي هن هن ڪپڙي کي مخصوص هڪڙي ويڙهي سان هن کي هڪڙو وڏو دڙو ٺاهي ان تان مٿان وري ليپ ڏيندا آهن ڪپڙي جو ۽ ان ۾ ٿيندو ائين آهي جو هن جي جيڪو ٻاڦ تي هن ڪپڙي ۾ جيڪو ڪلف آهي اهو نڪري ويندو آهي ان کان پوء وري وڃي هي سڪائيء تي ويندو مرحلو هي معنيٰ پهريون جيڪو کنڀ وارو مرحلو اجرڪ جو اهو سوچيوسين ته اهو توهان کي ڏيکاريان. دوستو کنڀ چڙهندي ڏٺو اهو ڇهه ست ڪلاڪ ان باهه تي ٻاڦجي ٻاڦجي اهو ڪپڙو نرم ٿي هاڻ هن شڪل ۾ آيو آهي. هن کنڀ جي خاصيت اها آهي ته ان منجهان سر، ڪلف، نڪري ڪري نرم ٿيندو. دوستو کنڀ کان ڪپڙو ٻاڦجي هاڻ هي ڪپڙو سڪڻ آيو آهي. هن منجهان سر هي سڀ نڪري ويا آهن. هاڻ هي ٻئي مرحلي ۾ ايندو. اسان جو ئي گهر آ، اسين سنڌي آهيون، اسان جو ئي گهر آ. صدقي سنڌ سهڻي، صدقي سنڌ سهڻي، مٿان جان سر آ، مٿان جان سر آ، اسين سنڌي آهيون. دوستو کنڀ جو مرحلو ٿي ويو. کنڀ جو ڪپڙو اچي سڪو آهي. سڪڻ کان پوء وري هاڻي ٻئي مرحلي ۾ هي هتي آيو آهي ساج جي مرحلي ۾. ساج جي مرحلي ۾ هن ۾ ڊپ ڪن پيا هي ڪيميڪل وڌو اٿن. ڀائو هن ۾ ڪهڙو مصالحو وڌو اٿن؟ سائين هن ۾ ڄانڀي جو تيل ها. ۽ آء سي آء جي سوڍائي کار. ڄانڀي جو تيل، آء سي آء جي سوڍا کار. جي جي. ها. ۽ سائين هن ۾ ڄانڀي جو تيل گيسي. گيسي اٺ جي گيسي. اٺ جي لڏ. ها. اها هن ۾ آهي. اڇا. جي جي. ان ۾ ٻوڙڻ کان پوء هن کي ڪهڙو وري هن تي پيو سٽڪا ڏئين اهو ڇا آهي؟ سائين اهو ان لاء ته هي جيڪو تند هن ڪپڙي جي نرم ٿئي. اڇا ڪپڙو نرم ٿئي. جي جي. هن تي جيڪو کوڙ ڏيندين ان تان اهو جيڪو سٽندين پٿر تي هن ڪپڙي کي اهو نرم ٿيندو. جي جي. گيسي اهو تيل جيڪو آهي هن ڪپڙي کي نرم ڪندو. بلڪل. دوستو ساڄ ٿي ويو هاڻ هي ڪپڙو وڃي ڌوپندو. ڌوپجي وري اچي ڪسائيء جي مرحلي ۾ ايندو. هاڻ اچو ته ڪسائيء جو مرحلو ڏسون ته اتي ڇا پيو ٿئي. دوستو ساڄ جو مرحلو ٿي ويو هاڻ هي ڪسائي جو مرحلو آهي. ڪسائي ۾ هي ڏسو توهان هن کي ڊپ ڪري پيو پاڻي ۾. ڀائو هن ۾ ڇا ڪهڙو مصالحو ملايو؟ سائين هن ۾ هڪڙو لئي جو ساڪڙ چئبو آ. لئي جو ساڪڙ. ۽ ان کان ٻيو شي هن ۾ پوندي آ هيرڻ جو تيل. اڇا هيرڻ جو تيل. جي سائين. اڇا اهي ٻه شيون. ۽ نه ٻيو ليمو. ٻيو ٽيون ليمو. ٽيون ليمو سڪل. اڇا هن کان پوء هي وري سڪائيء تي ويندو. ها سڪائيء تي ويندو. ها. پوء وري آخر ۾ ڇپائيء تي ايندو. اڇا هن کان پوء هي سڪائي پوء وري ڇپائيء تي ويندو. ڇپائيء تي پوء. ان اهو جيڪو پهريون جيڪو ڇور ڇر جو ٺپو هن تي لڳندو. جي جي. اسين سنڌي آهيون اسان جو ئي گهر آ اسين. دوستو چوٿون مرحلو جيڪو اهو ڇر جو آهي. ڇر جو ٿي. هاڻ هلو ته ڏسون ڇر جو ٺپو توهان کي ڏيکاريان. برو هو ڀنڀور، اچي آرياڻيء اجاريو. لاٿو سڀ لوڪ تان، هاڙهي ڌڻيء هور. ڇوريون ڇرڻ سکيون، پنهون ڪيائون پور. آيو سو اتور، جنهن ڏکيون ڏک ويهاريون. دوستو هي اجرڪ جو چوٿون مرحلو آهي. هن ۾ ڇر جو ٺپو ڏسجي ٿو. جنهن ۾ لطيف سرڪار چئي ٿو ته ڇوريون ڇرڻ سکيون، پنهون ڪيائون پور. هي پور اٿو، هي جيڪو ادو ٺپو هڻي پيو جنهن ٺپي کي، لطيف مون کي ادا هي هي پور اٿو، هي ڇر جو پور آهي ۽ هي ڇر لڳي پئي ٿي. ڪپڙو هتان ٿي ڪري هاڻي هتي آيو آهي ته هن کي اهو جيڪو چوٿون مرحلو اجرڪ جو اهو ڇرڻ جو مرحلو آهي جنهن کي ڇر جو مرحلو چوندا آهن. هي ڇر جو پور آهي ۽ هي ڇر جو ٺپو آهي. دوستو ڇر جو پور لڳو هاڻ ڪٽ جو پور لڳندو. هلو ته ڏسون ڪٽ جو پور ڇا آهي. سنڌ آهيون اسان جو ئي گهر آ. دوستو ڇر ٿي وئي هاڻ ڪٽ جي ٺپي تي ڪت جي پور تي آيا آهيون. ڪٽ جي پور جو ڪمال اهو ته هي اجرڪ تي جيڪو ڪارو نشان آهي ڪارا جيڪي هي گول جيڪي ٺپا آهن اهي ڪٽ جا لڳن ٿا. دوستو هن ڪٽ جي ٺپي جو ڪمال اهو آهي ته هي جتي لڳندو اتي اجرڪ ڪاري ٿي ويندي. هي ڪارو نشان جيڪو هن ڏسو ته هن ڦليء جي چوگرد به ڪاراڻ آهي ۽ هن ٻي ٻيا جٿي به ڪاراڻ آهي اهو هن ڪٽ جي ٺپي جي ڪمال آهي. دوستو هاڻ اجرڪ جي ڇهين مرحلي تي آيا آهيون. اجرڪ جو ڇهون مرحلو آهي. ۽ هي جيڪو پور جي ڇپائيء جو هي ٽيون مرحلو آهي. هي ڦليء وارو مرحلو آهي، جيڪا هيء جيڪا اڇي وائيٽ ڦلي جنهن کي سفيد ڦلي آهي، ان تي ئي ٺپو هي لڳي پيو. هاڻي جڏهن هي رنگن ۾ ويندو، رڱاوت ۾ ويندو، اهو جيڪو جڏهن ٺپو لڳل هوندو ڦليء وارو، اها جاء سفيد هوندي، باقي ٻيو سڄو اجرڪ نيري ۽ ڪاري ۽ ڳاڙهي ٿي ويندي. هي ڪيترن ئي رنگن ۾ ٻڏندو پر ان جاء تي اهو رنگ نه پڪڙندو. ادا هن رنگ ڇا وجهو؟ هن ۾ چن پوندو آ، کور پوندو آ. چن ۽ کور. کور. ٻٻر جو کور ۽ چن پوندو. هي اٿو دوستو ڦليء جو ٺپو. اسين سنڌي آهيون. دوستو هي اجرڪ جو ستون مرحلو آهي ۽ ڇپائيء جو جيڪو هتي پور لڳندو ان جو چوٿون مرحلو آهي. هن کي کڙ جو مرحلو چوندا آهن. ادا هن هن ۾ ڪهڙا ڪيميڪل وجهو ٿا؟ هن ۾ سائين ڦٽڪي. هڪ ڦٽڪي. ها. ها. ڌاري کور. ڌاري ڌاري کور کور ڌاري کور. ها. ها. ۽ سائين ڳڙ. ڳڙ کور ڦٽڪي لئي ۽ ڳڙ ۽ ميٽ انهن جو مڪسچر ٺاهي هن کي کڙ جو مرحلو چوندا آهن. جيڪو هن هيء اجرڪ جو جيڪو حصو ڳاڙهو ڏسڻ ۾ اچي ٿو، اهو کڙ جو ڪمال آهي. ان کڙ جي پور جو ڪمال آهي. جتي به کڙ جو پور لڳندو، اها اهو حصو اجرڪ جو ڳاڙهو رهندو. دوستو! کڙ جو مرحلي جو هي جيڪو حصو آهي، هن ۾ هن ۾ وري اهو ماهو ڀاڻ لڳائيندا آهن. اهو اهو هن ڀاڻ جو ڪمال ڇا آهي؟ هن ڀاڻ جو ڪمال اهو آهي ته معنيٰ ڪٿي به هن جو ڪلر ڦهلبو نه. جيڪو جتي لڳو اتي ها هي جٿي به ٺپو لڳي ويو اتي ئي هي ڪلر هن ڪم ڀاڻ جو ڪمال اهو آهي ته اتي ئي هي ڪلر جذب ٿيندو باقي ٻي جڳهه تي ڦهلبو نه. دوستو هي کڙ جو جٿي به پور لڳو اهي اها جڳهه ته سفيد آهي اها ته وائيٽ لڳي پئي اهي باقي ٻيو جيڪو اهي ٻئي تي ڀاڻ لڳي ويو اهي. دوستو کڙ جي پور کان پوء هي اٺون مرحلو جيڪو اهي هي وري اڇي ڪن جو مرحلو اهي هن ۾ نير ڏيندا هن کان پوء وري هيء سڪندي پوء وڇرندي پوء رنگ ٿيندو جيڪو چروء تي چڙهندو. دوستو اٺين مرحلي جو هي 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 هڪڙو پارٽ آهي هن کي هي وري سڪائيندا آهن هن سڪڻ کان پوء وري هي وڇر تي ويندو معنيٰ پاڻيء ۾ هي هن ۾ ڌوئيندا دوستو اڇي ڪن جو جيڪو ٽيون پارٽ اڇي ڪن مان ٿي ڪري آيو سڪيو ڪپڙو سڪڻ کان پوء وڇر ٿيو وڇر وڇر ٿي پوء هي اچي سڪيو آهي هاڻ هي هن شڪل ۾ ڪپڙو آهي. هن کان پوء وري رنگ تي ويندو چروء تي چڙهندو. دوستو توهان وڇر ڏٺي جيڪو اتان پاڻيء تان هي ڌوپجي هاڻ اچي چروء تي چڙهيو آهي. هي چروء تي ڀائو هن ۾ ڪهڙو ڪيميڪل ملايو اٿو؟ ها. ساڪڻ ۽ ڳاڙهو رنگ. ڳاڙهو رنگ ۽ ساڪڻ. دوستو هي ڳاڙهو رنگ ۽ ساڪڻ تي هي جيڪو چروء تي هي چڙهيا پيا آهن هي ڪيترو ڪيتري دير هي هن ۾ جو اٻرندا؟ ٻه اڍائي ڪلاڪ هن پروسيس ۾ لڳن ٿا. هن کان پوء وري ڪهڙي مرحلي ۾ وڃن ٿا؟ تپائي ٿيندي مطلب تپائي اس ۾. پاڻي جي ڪناري تي پکيڙينداسين يڪي قطارون ڪري پوء ان کي ٿالهين سان پاڻي هڻنداسين صبح جو. هن کان پوء وري وڃي تپائيء جو مرحلو تپ اتي پاڻي ڏيندا اتي پاڻيء جو ڇنڊو ڏيندا اهو اهو ڌوپندو. اسين سنڌي آهيون اسان جو ئي گهر آ صدقي سنڌ. دوستو تپائي ٿي وئي هاڻي هي هن شڪل ۾ اجرڪ آئي هن کان پوء هي مينا جو پور لڳي ٿو. مينا جي پور جو ڪمال اهو آهي ته هيء جيڪا ڳاڙهه آهي اها بچي ٿي پئي باقي ٻيا جيڪا سفيدي آهي اهو اهو نيرو ٿو ٿي وڃي. هن هن پور جو ڪمال اهو آهي ته هي جيڪو نيرو آهي ڪپڙو نيرو ٿي ويو آهي اهو نه ٿيندو جتي هي پور لڳو اتي اهو نيرو نير نه لڳندو ها صحيح. ڀائو هن مينا جي پور ۾ جيڪو ڪيميڪل لڳي ٿو اهو ڇا لڳايو ٿا هن ۾؟ کؤنر، ڦٽڪي، ميٽ، ڳڙ به وجهو ٿا اڇا اڇا هن ۾ نه پوندو ها ٺيڪ لئي اٽي جي لئي اڇا اڇا ٺيڪ. هن کان پوء ڪن تي ويندو جيڪو ڪپڙو نيرو جيڪو به هن ڳاڙهه کان پوء وري جيڪو هي نيراڻ آهي، هي نيراڻ اهو ڪن تي ويندو جيڪو نيرو ڪپڙو ٿيندو. دوستو هي هاڻ نير جي پروسيس ڏانهن وڃي پئي. هي نير جو پروسيس آهي. هن نير ۾ هن کي ڊپ ڪندا آهن. نير جي رنگ جي خاصيت اها آهي ته هي جٿي هن هن ۾ هڪ ته توهان نير ملايو ٻيو ڇا ملايو؟ هيڊرو. هيڊرو. ٽيون چن. ٽيون چن. هيڊرو، چن ۽ نير ملائي ڪري هي اجرڪ هن ۾ ڊپ ڪندا آهن ٻوڙندا آهن ۽ هي جٿي به هي هي جٿي به مصالحو لڳل آهي اتي نير نه چڙهندو ۽ ٻيو جيڪو هي مختلف ڪلر چڙهيا آهن انهن تي به نير چڙهي ويندو ته اچو ته ڏسون اهو ڪيئن آهي اهو اهو ڪن وارو پروسيس ڇا آهي ۽ اجرڪ نيري ڪيئن ٿي ٿئي. جو ئي گهر آ. ٻري جيڪو ٻاهر اسان وٽ آيو ٻري جيڪو ٻاهر. دوستو هي جيڪو پروسيس آهي هي چار مرحلا وٺي ٿو هي چار دفعا هي هڪڙو دفعو ٿي وئي هي سڪندي وري واپس ڪن تي ايندي وري هڪڙو دفعو ٿيندي مطلب چار مرحلن ڪن جي چار مرحلن مان ٿي ڪري هي نيرو رنگ توهان جي سامهون ايندو. هي نير وارو ڪن مان ٿي هاڻ سڪو اهي. هي چار دفعا ان نير ۾ ڊپ ٿيندو. ان کان پوء تياريء جو مرحلو ٿيندو. اچو ته توهان کي تياري ڏيکاريون ته ان اجرڪ جي تياري ڇا آهي. اسين سنڌي آهيون اسان جو ئي گهر آ. صدقي سنڌ سهڻي صدقي سنڌ سهڻي مٿان جان سر آ مٿان جان سر آ. اسين سنڌي آهيون اسان جو ئي گهر آ. اسين سنڌي آهيون اسان جو ئي گهر آ. اسين ننگ نياڻيو ادب سان اٿاريو. دوستو مينا کان ٿي پوء ڪن ۾ آيو، ڪن تان ٿي ڪري هاڻ هي آخري مرحلو آهي جنهن ۾ هي اجرڪون سڪن پيون، هن کان پوء وري پريس ٿي مارڪيٽ ۾ وينديون. دوستو ملير تيار آهي توهان جي لاء جنهن کي اسان اجرڪ به چئون. هيء توهان ڏٺو ته ڪيترن مرحلن مان ٿي ڪري هتي آئي اهي. هن کان پوء هيء مارڪيٽ ۾ ويندي جيڪا اسان جي ڪلهن تي آهي. توهان دوستن کي خاص عرض اهي ته هيء جيڪا اجرڪ ٺهي ٿي اها تمام پيور هڪڙي خالص ڪاريگري مرحلن منجهان ٿي ڪري هتي توهان وٽ ايندي اهي. هنن ڪاريگرن جي محنت ڏسي ڪري ۽ هنن جو اجورو ڏسون ته ته ڪجهه به ناهي. اڄڪلهه نقلي اجرڪون مارڪيٽ ۾ اچي ويون آهن ۽ انهن جي قيمت ۽ هنن جي قيمت ۾ ڪو ايڏو وڏو فرق ناهي. جيڪڏهن اسان کي سنڌ جي ثقافت پياري آهي، يقينن اسان کي سنڌ جي ثقافت پياري آهي جو موهن جي دڙي جي جيڪو ڪنگ پريسٽ آهي اهو به پنهنجي ڪلهن تي هيء اجرڪ پايو ويٺو آهي ۽ هيء اجرڪ منهنجي ڪلهن تي به آهي. جيڪڏهن توهان کي سڃاڻپ بچائڻي آهي ۽ يقينن اسان کي سڃاڻپ بچائڻي آهي ته پوء هن هنن ڪاريگرن جي هٿ جي ٺهيل اجرڪ پائينداسين ته هنن جو به اجورو ٿيندو ۽ هيء اسان جي اجرڪ جي جيڪو پيورٽي آهي اها به بچندي. توهان جي وڏي مهرباني. اسين سنڌي آهيون. اسان جو.